نال جدوں لائی آوے۔ یار، اڄ کل کرونا دا لاک ڈاؤن ہے، مرغا ہی کوئی نہیں ہتھ آندا پیا۔ یار، ہاں، توں آہدا تاں ٹھیک بھی ہے۔ جی ہاں۔ کیا کرے؟ ماہیا وے۔ اڄ کل یار، گاہک کوئی نہیں لڳدا پیا۔ آ ویسی، آ ویسی۔ او بھائی، اے کدے پھردا ودا ہے؟ بھائی جان، السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ آپ ایک گھر بتا سکتے ہو؟ کون سا؟ یار، کیا دی سامان میں لئی وداں، بڑا قیمتی ہے۔ اچھا۔ جی، آپ چاوݨا ہے۔ کیا دا سامان کیا دا ہے؟ یار، توں میں سویر دا بندے دا گھر لبھیندا ودا، یار، بندے دا گھر نہیں لبھیندا پیا۔ اچھا۔ اے یار، اے مہربانی کر چا بندے دا گھر ݙیسو چا۔ اے ویسے نا سدھا، سدھا ویسے۔ جی ہاں، جی ہاں۔ اڳوں وال دروازہ آسی۔ اُݙے نہ ونڄے دروازے اچ۔ ہاں۔ اِن ونڄے۔ ہاں، کن؟ اِن نہ ونڄے۔ ہاں۔ اِن موڑ آسی، اُݙے ونڄے۔ اچھا۔ اس سائیڈ تے۔ اس سائیڈ تے۔ ہاں۔ اُݙے دروازے ڳئے ہوئے کھلے پوسن دا۔ کیوں؟ ہاں۔ کہ میں اِن ونڄے، دروازے نہ ونڄے۔ ہاں۔ بھئی موڑ آسی، اُݙے ونڄے۔ اُݙے ہک بندہ پہلے کٹی تے آیا۔ ہاں۔ اچھا۔ ول بھائی میں نہیں وینا۔ نہ، ونڄے یار، توں سامان۔ تائیں تاں تیکوں آہدے اُݙے نہ ونڄے، اُݙے ونڄے۔ بھائی، کیا حال ہے؟ السلام علیکم۔ کیویں آیا کھڑا انہاں کول لٹیوݨا وی؟ کوئی اے تاں تیکوں لٹ لیسن۔ میکوں لڳدا شکل توں، تساں شکل توں ڈکیت چکور لفنگے ہی وے۔ شکل تے ݙیکھ لو پہلے، ہاں تے ول کے بدمعاش والے سٹائل کیتی کھڑے وے تساں۔ واہ جی واہ۔ توں بس، توں کیڑھے سٹائل دے ویلے پینا، توں چپ کر تے یار، توں ساݙی ڳالھ من، تیکوں لٹ لیسن۔ میکوں شکل توں، توں ڈکیت لڳدا پیا، توں میرا دماغ نہ خراب کر، توں باہر توں۔ ساݙی ڳالھ نہیں منیندا یار۔ چلو، تہاݙے محلے دے لفنگے چور، ٹائم برباد میرا، ہک ہک منٹ میرا قیمتی ہے، تہاکوں پتہ ہوݨا چاہیدا ہے۔ چلو، تساں یار ݙسو، ہاں، ݙسو کتھے کتھے ونڄݨا ہے؟ جتھے تک آکھیا نا۔ ہاں۔ ٹھیک، تھائیں ونڄ۔ چلو، مہربانی، thank you. ونڄو، you are ready. ونڄو۔ ول ملسوں۔ کیا؟ اٹھو تاں ہݨ آندا۔ اوئے۔ چل، چل، چل۔ اپݨا کوئی کم کرے نے اچھا جیا، ہے نا؟ ہاں۔ کیا ہے؟ چنڳے لڳوں۔ چنڳے لڳوں۔ ہاں۔ مہربانی۔ کیا حال ہے؟ یار، تو میں اتھے پچھے ݙٹھا کتھاں ہے؟ کتھے کیا ݙٹھا وے؟ او اتھے کر کے نا یار، جگہ میں تے اس محلے زمین نواں۔ تو میں اتھے پچھے کتھے ݙٹھا ہے؟ تساں بھلدے پئے وے ول یار۔ یار، کوئی نہ، میرے کول تہاݙے ݙوہاواں دی کر آئی شکل نہیں جاندی۔ نہ یار، کوئی بحث نہیں۔ کوئی بحث نہیں۔ یار، کوئی نہ، تہاݙی شکل ہے، تساں منو۔ کوئی نہ، کوئی نہ۔ کوئی نہ، صحیح کوئی نہ، تہاݙی شکل جاندے تساں منو۔ تو کم کیا کرݨ آئے ودے؟ تو کیا کم؟ یار، اے کیا بندے دا میں گھر ݙیکھݨ آیا ودا یار، اوندا سامان منگوایا سی 50,000 دا۔ اچھا۔ او سامان ݙیوݨ آیا ودا۔ جی ہاں۔ ہاں، سامان کیا ہے؟ سامان یار، اوندا ناں دا پتہ نہیں، کہنی بھئی، نہ ہو سکدا ناں نہ ݙسے میرا۔ ہاں۔ تساں یار ݙسو، بندے کوں میں کہیں ݙٹھا نہ، شکل گال ہے اس میں۔ اے سدھا ویسے نا سدھا۔ جی ہاں، جی ہاں، ٹھیک ہے، جی ہاں۔ ٹھیک ہے، اڳوں موڑ آسی۔ اچھا، اسے موڑ وچ گھر ہے؟ نہیں، اُݙے نہ ونڄے۔ ہاں۔ اُݙے گھر کھڑا ہے، اُݙے نہ ونڄے، سدھا ونڄے وال۔ ہاں۔ سدھا ونڄے پیا، اس سائیڈ توں گھر ہوسی، اُݙے ہی نہ ونڄے۔ ہاں۔ سدھا ونڄے، اِݙے اس سائیڈ تے ونڄے۔ ہاں۔ ایݙوں ونڄے، اڳوں مسیت ہے۔ ہاں، اُݙے نہ ونڄے۔ میں سمجھدا مسیت ہے۔ اڳوں مسیت ہے، اُݙے نہ ونڄے۔ اچھا۔ ہاں، سدھا ونڄے نا، اُݙے ہی او ہک گھر ہے، ہاں۔ اُݙے ہی دے۔ اچھا، اچھا، او گھر ہے؟ او گھر ہے۔ پکی نشانی ہے؟ پکی۔ پکے یقین نال؟ ٹھیک ہے، بس، ہاں، ٹھیک ہے۔ ہاں، ٹھیک ہے۔ او بھائی جان، ٹوپی والا بڑی قیمتی ہے۔ لال خیر تے بھائی اللہ کرے، گھنٹہ تھی ڳیا، 5-6 گھنٹے تھی ڳئے یار، پچھلے بندے ہی میں لالا آئے نے۔ میں یار بندے تساں اوہے لڳدے ہی وے۔ ہاں، منو نہ منو۔ چلو بڑی مہربانی، مہربانی۔ ٹھیک ہے، ٹھیک ہے، چلو۔ چلو۔ ہاں، ٹھیک ہے۔ ٹوپی کتنے دی لئی آوے؟ اوئے! 500 دی ٹوپی نہ لاؤ۔ کیوں؟ بڑی مہنگی یار، پنج تساں نہ سݨ تے ݙر ویسو تے۔ چلو ٹھیک ہے، ٹھیک ہے، چلو مہربانی۔ کپڑے خراب تھی ڳئے ماشٹر۔ نہیں، اتنا کم کیتا، سارے کہیں کمیندے رہنا، ٹھیک ہے۔ سارے کپڑے اڄ برباد تھئے ہوئے۔ یار، تساں رانگ نمبر ݙسے، بڑے میں کھلے پئے ڳئے۔ اس گھر ڳیا، انہیں پھت میں کٹیا ڳیا۔ بڑی کٹی جائے توں، بھائی جان، تساں رانگ، توں سدھی سدھی میں کوں ݙسو چا بس جان چھڑاؤ، سامان میں ݙیوݨا ہے۔ سامان کیندا ہے؟ ناں تاں ݙس چا۔ یار، سامان تک نہ میں ݙسے نا، وسایا تھگڑی نہ آئے ہوندا۔ او مرے، او تاں میں آپ خود ہاں۔ چلو سئیں، مہربانی۔ میں پتہ نہیں کتھے کتھے کہ تہاکوں کہہ نکلے، اے تساں پہلے چا ݙسیندے۔ میں کوئی اتنی محنت نہ کرنی پوے، سویر دا میں گھر۔ ناں تاں ݙسیا وا۔ یار، تساں نہ پچھا کیا لے میرے کول؟ چلو، تساں چھوڑو، تساں چھوڑو۔ کہ تساں 50,000 سامان منگوایا بھی وہ۔ ہاں۔ یاد ہے نا؟ ہاں، یاد ہے۔ تے اوندا پیسے ݙے آئے وے تساں پچھاں، ݙے آئے وے؟ کوئی نہ ݙے آئے۔ کوئی نہ۔ چلو ٹھیک ہے، میرا کرایہ بݨدا ہے 200 روپیہ، او ݙیو تے میں کوں توں ویلا کرو یار، پتہ نہیں، میں بس۔ او یار، میرے کول 100 روپیہ کھڑا ہے، وسائے ݙے یار، ݙے ویسے، ݙے ویسے۔ 100 روپیہ۔ یار، تساں آپ دے سامان پکڑو، میں کوں ونڈ ݙیو۔ 100 روپیہ ݙے چا یار، ونڈا لے سونا۔ اے لے یار۔ اے لے یار، تیرا 200 روپیہ کرایہ۔ اے آ سامان چیک کراویں نا پہلے۔ او پیسے ہور ݙے پہلے۔ او پہلے او تاں ݙکھا۔ بھائی جان، بڑی سختائی ہے، کرونا لئی آندے نا ہر کوئی۔ اچھا۔ تے تساں گھر میں تو ݙکھائے، تساں بھائی میکوں رخصت کرو اتھوں پہلے۔ چلو ونڄو ول ونڄو۔ ٹھیک ہے۔ ٹھیک۔ چلو سائیں، پیسے تہاݙے پورے ہن۔ ڳݨ لو، ول ڳݨ لو۔ بس، بس، پورے ہن، پورے ہن، ٹھیک ہے۔ تساں پہلے ڳݨ لو، ول تسلی تھی ویسی۔ چلو، ہک پکڑے نا، ہک پکڑے نا۔ یار، پورے ہن یار۔ توں ڳݨ لے یار، ڳݨ لے۔ بس ٹھیک ہے۔ چلو۔ سامان تاں چیک کروں یار۔ سامان چیک کرو۔ او بندہ کول ویکھ لینا۔ کوئی ہے کون نا؟ سامان چیک کروں۔ اوئے؟ نقلی نہیں؟ اے تاں نقلی آپݨے ٹرکا ڳیا تھی یار۔ اچھا۔ اے تاں لٹ ڳیا آپݨے اصلی پٹھان۔ کائنی یار۔ او، سائیکل تے کھڑا آئی 2000 دا۔ ہاں، سائیکل تے کھڑا ہے۔ چلو، 200 لے ڳئے، سائیکل تے 2000 دا کھڑا ڳیا۔ چلو۔ ہاں، اچھا، وہ لٹ لیا ہے۔ 20 روپے دا پستول ہے۔ آہا۔ 200 روپے کماتا ہے، اللہ دا بھائی، ہک منٹ۔ اے پٹھان لٹے نے نہیں سمجھ بندہ نوں۔ چلو سی۔ کیا دکھا رہا ہوں جی؟ میں تاں سائیکل 2000 دا اتھاں ہی کھڑا ہویا۔ تھی چود مرے سوئے۔ اے کی کر ٻیٹھا، 2000 دی مݙی مارا آیا۔